ያለሁም ዘሆበርኩም ተቀማጥ ዘባደቡብ ከተማ መንደፈራ ከም ያለሁም እዚ ካልአይ መድረኽ ውድድር ሽንግርዋ አካዳሚ አብ ከተማ መንደፈራ ውድድራቱ ጌና ቦዕ መንፈስ አብ ምቅጻል ይዝርከብ ሎሙውን ካብ ዘባደቡብ ብርክት ዝበሉ ተወዳደርቲ ካብ ከተማ ንኡሳን ዘባታት ዝመፁ ተወዳደርቲ ኣብዚ ውሽጥና ብርክት ዝበሉ ተወዳደርቲ ክነካይድ ተዳሊና ኣለና ሎም ከዞም ዘለዉ ተወዳደርቲ ከመይ ይመስል ትሕዝቶኦም ሕጂ ብመድረኽ ሓደ ብሓደ ንኩሎም ክንሪኦም ኢና ንብምልኦም ናይ ኩሉ ዓውዲ ተወዳደርትና ፅቡቕ ዕድል ክኾነሎም እንዳተመነና ውድድርና ብውድድር ትልሂት ኢና ክንፍልም ስለዚ ደያኑ ናይ ትልሂትና መድረኽ ክመፁ ብክብሪ የድም ሰላም ብመጀመርታ እንኳዕ ንካልኣይ ግዜ ገፅ ብገፃ ይረኣያና ካብኡ ብምቕፃል ኣነ ኤስሮም ፍፁም ባሃል እዚ ምሳይ ዘሎ ናት ናይ ኣልተስፋልጥ እዚኣ ኸ ፌበን ኣካለ እዚኣ ኸ ሳምራዊት ምልጌታ ሒዝንያ መፂና ዘለና ሰሃዊ ኮይኑ ኣብ ጓሶዱ ዝፅወትዎ ማለት እዩ ንሱ ኸ ላሌ ማለት እዩ بعد حاضر توقبا أمي بادا نبدا أمي بادا أمي بادا نبدا أمي بادا أكي محقوق محنا بعد حاضر توقبا جيدا جيدا بعفا دالي لشنو جيدا جيدا بعفا دالي لشنو اللولا اللولا اي دعب اللولتو اوكي ابرونا عيد اللي تو عزا قندلتا عبر مالتو عطن كتا عيكو باكي تو مانكلاكو اي كيرا تراعتا عرتاكو وتفالتي مباكو اي باتي بارا عرب عادين جيدا مانكلاكو اي كيرا تراعتا عرتاكو وتفالتي مباكو تميلكيتو يا سلاما اي مرما حبس فرتو يا سلاما اي برمري ومخت قحتو يا سلاما اللي شوفو مرعاد اللبت يا سلاما عاقيرا عزب ابنالت يا سلاما اي برما حعمل القحت يا سلاما او مبر تسلقي معت يا سلاما يا سلاما اللي شوفوه مرعاد اللبدي يا سلاما عاقيرا عزب ابنالتي يا سلاما اي بارو ما حعمل القعدة يا سلاما او مبر تسلقي معدي يا سلاما هيا الله قوجي اللي ايسرم ازي عشكم مزمت اهم سراح نايب حكا حدا حالي حدش فتنتات مقباركم كما نسيات متن ازيو زتا بابع نقاريو ስለዚህ ከምዚ ዝገበርኩም መፈተነ ቅፅልን ቀቀብን ኣለዎ ክተሰበሉሉ ዘለኩም ነገራት ግን ኣሎ ሓደ ላሌ ኢልኩም ኣርእስቲ ስለ ዝሃብኩምና ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ብከምኡ ደረጃ ክትሓዋውስዎም ኣይግባአን እየ ባዕልኩም ትፈልጥዎ ኹም ኣብቲ ህዝቢ ከመይ ከም ዝግበር ሓደ ሓደ ግዜ እውን ትፍትኑ ነርኩም ይኹም ትፈላለዎ ነርኩም ብዝተካለ መጠን እተን ደቂ ኣንስትዮ ንበይነን ደቂ ተባዕትዮ ንበይኖም ኮይኖም ኣብ ዝተወሰነ ግዜ ከዓ ብገለ ركب كتفطر لهم حماق ايكونن كن كاب زجمر كسع مودعتها بزيحو
እቲ መተንፋጽ እቲ ናይ ሰቦት ነገርውን ቆረብ ኣብ ኣካዳድናኹም ጉድል ይልሎ ብዕጥቅኹም ጓሶት ኢልኩምና ግን ትንደቂ ኣንስትዮ ሒዘንኦ ዘለዋ ቦርሳታት ናይ ተምሃሮ እዩ ዝመስል ዘሎ ፀዓድዮ ከምዚ ዓይነት ጓሳሲ ዘመናዊ ጓሳ ናይ ገለ ክውን ኣለዎ እሞ ቁሩብ ንጓሶት ዝመስል ተዝኸውን ወላ ዕጥቅኹም ክዳንኩም ኩሉ ነገርኩም ላኣለ ብሓቂ ናይ ጓሶት ጥራሕ ኣይኮነን ጓሶትን ኩሉ እቲ ህዝቢ ደቂ ተባዕትዮ ዝፃወቶ ትል ስለ ዝኾነ ንጓሶት ብፍሉይ ዝገልፅ ነገር ኣይኮነን ስለዚ ክዳንኩም ብግቡእ ክውደብ ኣለዎ ኣቀራርባኹምን ንክልተ ፆታ ብዝተፈላለየ መንገዲ ዘቕርብ ኣብ ገለ ግን ክትራኸቡ ትኽእል ኢኹም ስነ ጥበብ ስለ ዝኾነ ግድን ከምቲ ብዓዲ ዘሎ ክዲ ኮና ንብል ዘለና ብሓፈሽተን ክተዝተብህሉለን ዘለኩም ርእቶ ዚአን የናተ እዩ ኣነ ኣስፋ ምካኤል ብፃምላ ክበሃል ካብ ንእዘባ መንድፈራ ዓዲ ደርዓንቲ እየ መፅ ማለት እዩ ሃራይ ኣርእስ እዛ ግጥሚ ነጉዲ እያ ትብል ኤርትራዊ ነጉዲ እንተዘይትጋደል እንተዘይትመርፅ ገድሊ በረኻ ገዲፍካ ተተሓድር ዓዲ ህይወት ቀደም ኾነ ዝሎሚ እምበር ሎሙ ድኣ እንሆልካ ንዶ ሳላንጊኻ ዝወፈርካ ምልእቲ ፀሓይ በሪቓ ጥሉል ንፋስ ነፍስ ልዋም ለይቲ ንድቀስ ነጉዲ ኣኻዱ ገድልኻ ሃይሉ ምጀመረ እቲ ስሙር መስርዕ የማን ምስ ሰመረ እቲ ቱን ንዕዳን ጋኣ እምባ ምስ ተገረ ሽዑ ኮ እዩ ብልሒ ብልሒ ቓልሲ መሰረስ ዘንበረ ነጉዲ ቅያታትካ ምዕቀኒ ኣልቦ ዘርዚርካ ዘይውዳእ ክንደይ ኢለ ክበፅሖ በርቃዊ ነጉድኻ ባይታ ምስ ዓለበ ብልሒ ጸላእትኻ ሽዑ ምስ በዘዘ ሽዑ ምስ በዘዘ ህላወኻ ስዒሩ ነጉዲ ክቡር መዝገብ ብኽልተ እዩ ዘይለዓል ነን ሕጂ ሰዊድካ መንጉድካ ክልተ ወሰን ማእከል ኮንካ እሾኽ ብብልሃ ትፍጠር ከም ዝበሃል ኮንካ ተፈጢርካ ነጉዲ ይቕኒ ለይ ኣብ ነጉዲ ሕጂ ውክልና ቁሩብ ዝሰሓተ ይመስል ብኸመይ መስለካ እቲ ነጉዲ ዝያዳ ሓይሉሲ ተህዲድ እዩ ነቲ ወኪልካዮ ዘለካ ግን ዝያዳ እቲ ነጉዲ በርቂ እንተዝኸውን ንኩሉ ነገር መወከለልካ መብዛሕትኡ እዋንሲ ዋላ ቃልሲ ህዝቢ ኤርትራስ እንዳፈከረ ዝመፀ ቃልሲ ኮነን እኳ ደኣ ሰላሕ ኢሉ እዩ ተበዲሉ ከሎሲ ብስቕታ እናገበረ እዩ በቲ ሓይሊ ዝመፀ ሕጂ እቲ መብዛሕትኡ እዋን ነጉዲ ነጉዲ ድምፂ ገይሩ እኮ ዘጥፍኦ ነገር የለን ዋላ ብሳይንስ ተኾነስ እቲ በርቂ እዩ ዝቕርድድ እቲ ነጉዲ ግን ተሃዲድ እዩ ሕጂ ኣብቲ ውክልና መብዛሕትኡ እቶም ኣንጻር ወገናት ዝነበረ ተሃዲድ ብነጉዲ ተሰኒዩ እቲ ሓደ ከዓ በቲ ሓደ ወገኑ እንተዝኸውን ነይሩ ዝሓሸ ምኾነ ነይሩ ኣብቲ ናይ ጅግንነት ኣገላልፅኡ ንእሽተይ ስለ ዝሰሓተ ብዚ እቲ ድሓር ደምፃኻዮ ብነጉዲ ምሲኢልካ ትገብሮ ነገራት ፅበቐ ኣይተራእየን ኣቀራርባኻ እውን ፅሑፍ ተንብብ ስለ ዘለካ ክኸውን ይኽእል እቲ ገፅ ምስ ተዓዛቢ ብትኽክል ይጠማመት ኣይነበረን ደኒንካ ተንብብ ነርካ እዚ ነገራት ኣስተውዒልካ ንድሕር ሰሪሕካሉ ኣብ መፃኢ ድሓን ዝኾነ ስራሕ ክስራሕ ይከኣል እዩ Thank you.
ሃረይ መዳኔ እታ ቀደም ጻድ ከዘማ አንተ አትፈልጣ ናይ ብሄር አፋር ታትል እንዘ አንይሳኮ ገለት ናማን አትፈልጣ ስምኳ ብንጽር አይፈል ሐጂ እንታ ደከሙ ለካ ሐዲ ናማን ጻውታለካ ተዚህ ፈሊት ከሞ ቡገርካ እት ተገብረና ከመለት ናማን ተጻውት ከተላሊን ካለካ አገዳሲ ይብታን ካላብዝ ጻውትካዮ ምጅራቲ ኸማይን ራቲኻ ተ ሐባዊ ከተሐበኑ ለናይ ናይ ቢዳዊት አቲኻ ጂንታዩ ከብዙ ሁሉ አንተ ተመረጽ ነርካ ጽቡቅ መሆነ ጂንታዩ ተፈላለ በዚህ አኔት ከም ከተተዘና ይኸልከን አብትንጸና አብትንጸንህ ካሊ አብታ ናይ ታናይ ምጅር ጻውት ካለኻ ቅኒት ወጅላት ከኔ ራብቱ ማይነር አተኻ ሐጊዝካ አብቱ ማይነር ትቃኒ ስለጸና ሐጀብ ኩሉ ጉቡ ተዳሊኻ አብ ሓደ አብ ሓንቲ ፎካስ ገይርካ እንተ ዝይምር ዝያዳ መኾነ ክለትከም ምትራይ ኣነ ኣብ ሓንቲ ረአኹም መዓት ገልጥምጥም የደ ሕራይ ከመይ ሓዲርኩም ስመይ መምህር ኣቦዶም ማጀር ይበሃል ካብ ንእዝዋ ማይምነ ሒዝያ ዘለኹ ኣርስቲ ግጥሚ ዘይተባህለ ንበሎ ዘይተባህለ ንበሎ ንዑኡ ዝገጥም ንህይወቱ ዝመስል ገላፂ ሕልፉ መጻኢኡ ዝነግር ገለባ ንበሎ ንሓቀኛ ምስሉ ነቲ ዝተባህሎ ካልእ ንቐይረሉ ንድላ ምሱ ዝሰማዕ ታሪኹ ዝገልፅ ዘውግዕ ምልክዕ ንበሎ እቲ ዘይተባህሎ ሃየ ንድለየሉ ግጥምጥም ዝብሎ ባሕሪ ባሕሪ እኳ ተባሂሉ ከመይ ግን ከምኡ ንሱዳ ትፀርከስዑ እንዳኣሉ ሃብታ ማዕቕለ ውሽጢ ዘይድፈር ግርማኡ ዝኣተወ ይተዎ ዘይዝረጉ ሻጡ ከመይ ግን እምባ ንብሎ እምባ ደኣ ገለ ካብ ክፋል ኣካሉ ጽናዓቱ ጥራይ እኳ ክንዱ ኣኺሉ ንሱ ግዳ ዝስጉም ዝጐይ ቁርሱ ክሕንፅፅ ብዓጥፍታ ዝዓይ ከመይ ከ ዓለም ንብሎ ዓለም ደኣ ጎባ ዓይና ንገለ ጥሜት ንገለ ጽጋብ ንገለ ስቓይ ንገለ ሰላም ተባሂላ እኳ ዓለም ትሽዓተ ከመይ ኢሎም ክትማዕርዮ ንዝስሉም ሓያተ ኣርሓ በርቂ ኣንበሳ ነጐዳ መርከም ገዳም ፈጣሪ ብዙሕ ተባሂሉ ግን ናይ ማዕረየን እዩ ኣይኮነን ዓቐኑ ኣብ ዓለም ዘሎ ተጠቕሲ ዘይተሰሚየ የልዎን እንታይ እዩ እሞ ኣብ ትሕቲኡ እምበር ዝዳረጎ ኣይኮነን እወ ኣንቱም ፀሓፍቲ ደረስቲ ኣንቱም ገጠምቲ ዘየምቲ ሓቢርኩም ንዕኡ ዝመስል በልዎ ምስቲ ትንፋስ ዘይብል ባህሪ ኣይተዛምድዎ ንስኮ መዋድርቲ ዘይብሉ እንኮ ፍጡር ኣሎ ዝበሃል ንኹሉ ዝጠምር ብውድስ መንፈስ ዘይተፈጥረ ዝፈጥር ቀትሪ ፀሓይ ለይቲ ክኸብ ዓንቲሩ ዝሓድር ኣንቱም ሰብ ጥበብ ኢደ ስራሓት እስጋ ሓንፅፅዎ ብኻልእ ብልሓት እቶም ስርዓተ ውሽጡ ሸፊንሞ እዮም ነቲ ዝተባሃለ ኩሉ ስለዚ ዘይተባሃለ ንበሎ ኩሉ እንትንኡ ዘይብሉ ጎደሎ ንዑ ዝውክል ምሉእ ምስሊ ታሪኻዊ ጉዕዝኡ ካብ ቀደም ካብ ጥንቲ ካብ መድፍእ ክሳብ መድፍዕ እንኮላይ መጻኢ ሓንቲ ከይገደፈ ዝትርኽ ብዕሊ ዘይተባህለ ንበሎ ነዚ እሙን ሽም ንህቢ ዘይተባህለ ንበሎ ሕጂ ኣበዶም በቲ ንባብካ ክጅምር እየ ብጣዕሚ ፅቡቕ ንባብ ፅቡቕ ድምፂ እውን ወለቲ መድረኽ ፅቡቕ ጌርካ ትመልኮ ነርካ ማለት እዩ ሓደ ግጥሚ እዚ ነድሪ ወይ ድማ ዓው ስለ ዝበልካ ኣይኮነን ግጥሚ ዘብሎ ሕጂ እቲ ድምፂ ትኽክል ኣይነበረን ምክንያቱ እቶም ቃላት ይስምዑ ይነበሩን ግጥምካ ክስማዕ ክኽእል ኣለዎ ትኽኢሉ ናብ እዝኒ ሰብ ክኣቱ ክኽእል ኣለዎ እቲ ኣቀራርብካ ፅቡቕ እዩ ኣፅኒዕካዮ ኣለካ ግን ከተውፆም ከለካ ቅልጣፈ ስለ ዝነበሮ ኣበይቲ ቅልጥፍ እንታይ ትገብር ክትፈልጦ ይግባእ ነይሩ እቲ ናይ መድረኽ ምቁፅፃር ግን ኣዝዩ ፅቡቕ ነይሩ ኣነ ካብ ገጠምቲ ዝፅበዮ እንታይ እዩ ዘይተባህለ ንበሎ ኢልካ ንካልእ ሰብ ዕዮ ገዛ ካብ መሃብሲ እቲ ገጣሚ ባዕሉ እዩ ክፈጥር ዘለዎ ዘይተባህለ ከምፅ ክኽእል ኣለዎ ገጣሚ ቃላት እውን ይፈጥር እዩ ቃል ፈጥር ኣባህላታት ይፈጥር እንተ ደኣ እዞም ኩሎም ኣባህላታት እዚኦም ነዚ ሽም ንህብ ዝበልካዮ ቅድሚ ሕጂ እውን ተባሂሉ ባሕሪ ተባሂሉ ገረብ ተባሂሉ እምባ ተባሂሉ ዘይተባህለ
كتنفت نيركا نخلو زخل سلازخونه زيت بحل نبولو كم حساب نخلو سب ايو قزا ختهب طبق نقريو كم قد عمقا نسخاق محادثنا تقبنيا إذن نبولو انت تبلكا زيادة محيّل نيرو ابتنا اي اقاد اتما شنقاتو قن طبقو سميل اللقاء دهو صحاي وي كوخم نبولو يلي مثلني أواني را عنتر نبولو قلت بلا الله حكي بزغونا نوتسيت دحر تقني الله سمير دانس نغاس بحر زرفا لرفا عني قرمي عندو هاي كوتا هاي كوتا هاري متات كتقامتني دا هاي مسانكا مسيلكا يلومني وياني واخخه نعخز رخبت عملاخي بوا فغر خاز السمغرت تعادل هوا اتناتي زنبرة كل خين ناتا واي عني واي عني تقدم واي انا تسفح داسكا لبيزة تسكرة نعخا نقمى نعين سلالة حاك خادم قويكا انتاي زي قبركا نسخا حاك خادم قويكا انتاي زي قبركا نسخا واخخه اوهوهه اهه Wish if I could see you again for your last moment just by your side. No more right or good days for time for goodbye. Ane. Yordanos. أبتي كداي مدرخ أي أنا إذا كركون هجي إنتي درف في بمن تاي درف توارد ركبا؟ ناي تبر تجزانا. تجزانا. هجي نسلم إنتي ناي ودي درف في مريسكي. تادر في سلط. تادر في سلط فتوى أمبر سلط عوتها كي كناتن. والله تعوتها إني عيلة. الكعسي كي. أراي مجمع إنتي ما بزحتو جزي أبتي درست. نتنای دکتر عاتیو دمتصی نای دکنسیو بتوفت رسول زفلاله بزده علامت انتانای گوان سیتی در فیت تمرزی محجز کز بلا رایل حاده نتی رایز خلای اتادر فح رای مرزی اسکی مریز کجن اکایدا ناتا اتی تیمپو ناتا اتی کد ناتا کل وقت تنعیه نرکی حجی درگا آمیکیا خمبر خلای مدرخیزه خلای مدرخ خود در زيادة من الدلوات تم مرارس أدر فيهن أبو كاراربا تقبريز قباك يا أردانوس انتي تدرار قاشاي وبايد كبودا انتي حليب نواي هي بايد وكاي كيلت عري انتي ولا تنسايد
بدو هيا علم تبدل تغادل كبدت عززت كيتا عطو غدل حصوت كين سمع ازني تلوخيخو او تانا وكيلو حقنا برغو فرهين دالو عطيت وامبر فقر دالو خينو من كبيخون ابر سنكو مرهي زخرا زبرخ سبكو ينب فقرا عقيخ قريف كاني مسكت كان السخا برهان عيني دمزي زود حريخا سوي أكي نيرا عي سمعك ننعان طبو كالسلي تساب مبر سنخم زي بلي تابابود عريدا سرقيا خساكر عليك عطف دنيني نبسي حقيق ماسيني اي رزاكوا اي رزاكوا وقانات نتعري هالكي مسواتي اي كالكون عي قرزاق لقبن نتير كبدق كاوشن كات كواتك قلقل شنغروا أكاديمي شمي سمر إبراهيم يوهانس زمت أخلو كاب كفلة سراويت سلاسان سلستان قجلة بحلة فلة سراويت سلاسان سلستان بارونتو هزي عمت إيدا لوه درف دوما ناي أخلي لفوتو توفونو تعب ممهره بمنفس عبل بي وترومي سايخا حولتين عخا بمنفس عبل بي وترومي سايخا حولتين عخا تعبي ممهيري صلالي كابتا تفلخالا أهير الساعة كوخان تحداس إريترا سلاخا خوريئلا أهير الساعة كوخان تحداس إريترا سلاخا خوريئلا تعبي ممهيري تلالي كابتا تفلخالا أير الساعة كوخان تحداس إريترا سلاخا خوريئلا أير الساعة كوخان تحداس إريترا سلاخا خوريئلا حلفاي حقزي دقفي عركي حاوي نركا ممري كيدخي بالخانين مقشا زيت من لسلو وادراشا يرعاي النلو تتبن مخري وترو تذكري يذكرن دلو تتبن مخري وترو تذكري فريحة دي كالي عبلبي سريتو زنبر عبدمي كسناي تشبر ممهري دحري خاص مليو هوتي يرأيين اللو كتبن مخري وترو تذكري يذكرن دلو تتبن مخري وترو تذكري تعبي ممهري تلالي كابتا تفلخالا اير الساعة كوخان تحداس إريترا سلاخا خوريئلا تسليمو بحبرو زللا كاب كلهم قماتا تزفلا بروهات يعينتو فناجل كيلايو بزي ما زعل بمنفس عبلبي وترمس ايخا حولتي نعاخا بمنفس عبلبي وترمس ايخا
حولتين عخا قول لمكايل بحفش وكم درفيه فروت درفيه سلو موسيقى يخا ايكا ازوح الموسيقى حجب تخجمر كلها نبي تعب ما مغري ابتي مجمرة لك اي متلين قرب ابتي قريت مالتي دحار كت كتسل كلها ون ابقزي ابتي تأتاتو امون قولنا ناشتي بتعمل ناشتي نعيو كلاي مدرخ تزغونا نقر كازو لغو امون قومان قرب حسب ابيكا ون ابيكا تأتوانيرو نن ناشتي كم در بفا حافشو داريف كيخات رايتي ابتي عاون كسن اتناي مفرس أبلع لن أبتحت المقدار أقدر أسس لزغني حجب قليل لوسي كريو ماي كالكون سلزي أفتني مجمري خد أدخل غن أفت موجود أنا حكان أما أتأوي حيش كمان بس حافي شو أجن دحني وتقيت أبقى تالي شمي توماس صاحي زم تقول له كم نوزوا سجنيتي هزيا مس يزول له قط مخينات سنا أتبل من علو خم ناتكم صنعات من علو خم ناتكم صنعات ني حلكم ابوت بعات مكراسيركم زبراكم صلمات انقيكم توفر وقح صبحه زماركم كتمر باب حده كي تحللكم تكسكس ولا تصنكره بيرمودا مستيركم زيت غلصم اسرات شحنا بس بحنت لحصي امنتكم صنعات ياب غزينا وصي تغاديلكم اغاديلكم ندابولكم نغادل عالم كسع زلا دندس غدل كسع زي قرطوت كسع تدلادل تريوتكم توت زخون تفلطو كم زندابولكم كان نغرات سرعو مني غبرن سخوم تغبرو مني غبرن سخوم تغبرو نتعذبمو نتعذبمو نتفطرو ندبنا سماي نفاز بوتنو ننفاس انتخونه امباي زحزلو امباتقو مخاء اساتقو مراي ما يزفزبولو انت صنعاتكم سي مني زنقنقو كوينات كباراري بغاريكم زيلوت اكالكم كبسا باي حاتسين زفلحة يواتكم كقول لهم مقلن داتتع كعم ببنبري حرام حرام زيتر ايه كعم ببنبري حرام زيتر ايه زلالما وزغر سواتنا عودنا حفاش توماس ازي اغتم زي كونت ترى زربا زربات اتيت اساسيرو صني دمسخه طقمكا خلي ن حدا حيل زي بلو غتمي بحيل زلون يا نبا بقعت كتلوطو تخليها زي كون كنغرك ايدلن ازي ترى زربات اتيت صني تي امسي خا زل خا فوكس نصنعات كغل زي كل بيرمودا مستيركم زبل الله زي بيرمودا زبلون نمن يزغل صو بيرمودا زفلت من كندي الكاون حساب كدليه كايو شحنا بس بحنت الحصي شحفلصي بحنت الحصي زبل الله نيا بوتات كزربا قنقا اغداس نغري قنقا مفلات نغتمي حيله بو سلازي زي تغدسلو تبرتعن حيالن دمصخ خسر حلو خمزلو امن مو غتمي نادي سرحلو نوصي دارك النغرك اينا يغني لنا فيمسو به مايدا كيدانا انجلو اباتو نوما نوزوبا بارنتون كيبو ابنا نانا هانانا مينغستاب غبر غرغشانانا ابادي مي ابادي مي بلم يومي ان هيدان كالين امانو كايلو مير بنونو ابني داني منجي مي ebadi me ebadi me balam yomi anheda kaleng ammano kailo mer panono amene dani minchimi pana kanno geresuya vachanno yerlo suya pana kanno geresuya vachanno yerlo suya sawi tende shasunama shodoka kitarbeke avnyoda sufuroda avnyoda sufuroda
galasha soyer miyoke kalemiya andagodike nokailo mai kalenga magogodinga hidikoke gogodinga hidikoke ukuna la kasasama shamada bunu damoma urfangankin kota dame komaldata abetema edannata abetema kishalle talina nase waraina me umalanno enede yange langankin hamide yae chameno worithana lugangana enokamma burangana daudangana enokamma kishalle talina nase waraina me umalanno enede yange langankin hamide yae chameno worithana lugangana enokamma Urangana daudangana enokamma Ati zagrabkayo derfsi dargay samaana anta tahtway Anta tahti tudarfo zinabarka ana haray tuqanqwa ifoltoni gint qalat kusamco malasi kham kullu izn zallo wasab kusamca khale Haja ay samaana anti abtahti si hada hada gize ni technique tigrinya rda akadi ጽቦ ዋ ሀደ ሀደ ግዜ ንጽባቀናይቲ ተቆርቦ ደርፊልካ ኮሚታት ክትገብር ትኸለካ ከምዚ መህዞ ማለት መማዝ ሐድሽ ነገር አብዚ ግን ኮምፕሊትሊቲ ዳርጋ መብዛሕት እቲ አብታሕቲ ትደርፎ ነበርካስ አይሰማዕናያ ዳሃር ከም ባህልናይ ብሄረ ኩናማ ከዓ እቲ ሙሉእ ምስኡተ ሰኒ የሳዕስዒት ኣብ ብሄረ ኩናማ ደርፊ ጥራሕ ይኮንካ ንሰምዕ ምስኡ ዝኸይ ሳዕስዒት ካሉ ሓቀይ ዶ هو حجي اتسع سعيد كا ملو كاينو كقرب مسراتاوي كونا كن كتقربو خلقا ندرفنا يبهر كنا ماسي حدا خابتا اغداسي تقاتاتال سب سب زكاتاتولو سع سعيدون تتغبرلو صبقن يربل بزخونه بحف شيوتي بزح لممد يدلي ايتي درفي لممد يدلي كا يخانا اخا كمي حاضركم ራይ ስመይ ሳምራይት አንዶም ሃይለ በሃል ዝመጻኹሉ ቦታ 33 ክፍለ ሰራዊት ወጅለ በሃል ማለት ሒዚ ያመጽ ዘለኹ ደርፊ ናይ ሄለል መለስ ሳይት እመንዎ ትብል አይት እመንዎ ሐደራ ፍሽኽት ለወቃንቋ ንብዓት ሐርገት ልቡ ህይወት ሲነ መቀረቱ سلاح تحما من السو السوور يقنزا منفسو أسحيق زنبع مسوي رمت بياتو قليك عطف دقيم نفسي حقيق ماسين محلاي نخي يفرس عند خسادي أدنين حسام تتعويري كم فتلي كاتيني بحاري التباياتو تموال تدويني كرني بعيني وين اللو تخلق دان مثل لي تباياتو مقلت السبوات سئين اللو كيد تقوعي زعقب كل كولاتو مرزامي غنزقو دكاس سئين اللو ملحاس آمينكم ملأخيو إلكو مني وقوانا كوينكيو مبالكم ياريهوني مسقوخو يحلناي زي الشمي عيتهابوني كسلي زبانيري إيخوهم مخريخهم حابوني كرني بعيني كوين اللو
ተኽል ኺዳን መጽለሊ ተባያቱ መግለጽ ሰባት ሲነሉ ከይደ ተጓዒ ዘዓቀብ ቁልቁለቱ ሃሃ ሰማዕ ሲኢኔ ሃሃ ንበይነይ ደኒኢኔ ሃሃ ቴንክዩ። ሳምራዊት በሀፈሹ መጀመሪያ ቅኒት መምረጥ አገዳሲ ነው። ኣብዚ መድረክ ክትመፅእ እቲ ደርፊ ሒዝከ መፅእኪ ዘለኺ ናይ ክብን ለጠቐን ባህር ዘለዎ ደርፊ እዩ። ኣዝዩ ምዝ ምሳኺ ክኸይድ ወይ ኣብቲ መጀመርያ መምረፅ ብጣዕሚ ኣገዳሲ ምክንያቱ ከምድላይ ክትጋማጠለ ኣዝዩ ትሒድቲ ክትፀኒሑ ኣብ ገሊኡ ክትቆፃፀሩ የካልክን ኣብቲ ታሕቲ ሙዴም ቁፃር ድሕላ ኣሎ ከዓ ምፍራስ ኣሎ ማለት እዩ። ምፍራስ ተሎ ከዓ እንታይ ይኸውን እቲ ዝደለኽዮ ኣይሃርምን ማለት እዩ። ሕጂ ቁሩብ እሳ ዛዕበየት ፀገም ኮይነ ረኺበ ኣብዚ ነዛ ደርፊ እዚኣ ስከም ድላይኪ ከይትጋማጠለ ልከ እቲ መፅናዕቲ ፅንዒክ ኣለኺ ሓፈሻዊ ኣብቲ ደርፊ ኣለኺ ኣብቲ ደርፊ ኣለኺ ግን ኣብዚ ካልኣይ መድረኽ እዚ ክትሪኦ ከለኻ እዛ ዝብለክ ዘለኹ እታ ዛዕበየት ፀገም ዘይምምራፅኪ ነታ ብምልእቲ ደርፊ ከም ድላይኪ ክትኮነ ኣይከኣልክን እዚ ኣርኢ ኣሎ ከዓነ መጀመርያ ስመይ እስያስ ቦኹራ ይበሃል ካብ ገረንፊት ንእዞበ ኣጓሮ ሒዘ መፅ ዘለኹ ደርፊ ከዓ ናይ እብራር ዕስማን እያ። ንፋስከይ ኣትወ ፍቕርና ከይከውንዑና ክሳብ እዋኑ ዝበፅሕ ፅቡቕ ሕልምና ንኻል ኣይትንገሪ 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 ምስጢር ክልቴና ኣፍ ደገ ናይ ልበይና ኽተኸፊቱ ትርፊ ቦታ የለን ካል ንኻቱ ከም ድላይኪ ጣጥሕናትክ የበይንኺ ዝተረፈ እንተሎ ስድልው የኽበኪ ልበይ ሰፍሕዩ ውማደር ናይ ውሽጢ ሕማቕን ጽቡቕን ኣብ ውሽጡ ዘዓቁር ሓሳብከይ ሓዘኒ ክገልጾ ብቓለይ ገንጺልክን ብብዮ ብዝርዝር ሓሳበይ ገንጺልኪ ኣንብብዮ ብዝ ሓሳበይ ንፋስከይ ኣትወ ፍቕርና ከይከውንዑና ክሳብ እዋኑ ዝበፅሕ ጽቡቕ ሕልምና ንኻል ኣይትንገሪ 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 ምስጢር ክልቴና ኣፍ ደገ ናይ ልበይና ኽተኸፊቱ ትርፊ ቦታ የለን ካል ንኻቱ ከም ድላይኪ ጣጥሕናትክ የበይንኺ ዝተረፈ እንተሎ ስድሉ የኽበኪ ምንም ተዋለልኩ እቲ ይድገም ስለ ዘሎ እዩ እቲ ግጥሚ ንሱ እዩ ዝድገም ዘሎ ካልእ ምናልባት ለውጢ እንተዝህሉ ነይሩ መገረፍናካ ስለዚ ስለዝሰማዕናዮ እቲ ዝስማዕ ኢና ተጠባቢልናካ። ሕጂ ብቲ ኣቀራርባ ቁርብ ናይ ኣብራር ዑስማን ሓደ እቲ እታ ደርፉን ሽማ እንታይ ምዃና ትገልፀልና ብቲ ተፋለጥ ከለካ ፅቡቕ ነይሩ ከም ሓሳብ ማለት እዩ። ግን ኣብቲ ደርፊ ምስኣተኻ እቲ ድምፅኻ ካብ ውሽጢ ክወፅእ ክኽእል ኣሎ ሓይሊ ቁርብ ጎዲልዎ ኣሎ ሓይሊ
مستني أبرر عثمان كايدا من لعل قد سكحت وتسخلها مبزحته لعلينا يا أبرر الدرارفو أو توتسخلها تدمسخها ملو إنت يقول له كابزي أقول له خاطر راح يوتسخ الله بزربان لحرك قول سخينا خمسة لحتت بلا الله نفاسه وزح الله مالتي أبكن دملو تصبق حبر دمس زوات بنفاس تبكيلو تدمسي يمهمن الله سلازي تزقرب كايو بخمزي قلت أزخل كنتي كساحي جزبالنات وتسئي تحرائي جنقر يقني الله أنت حستها مجمرتا شمي فتصوم سيفانوس يبهل كابنو الزباشا مقامتي حزيا مسئي ذلو خدر فها نيابرهما فوركي ماريا ما سمري تتفل عو قحت اسمرا عبتي مدبنا عبزازات قري وجم دابلنا يدعو كتبيته لسلوسة صبتي كل سازو حولات حقاي مسكرمتي نخلو قنتيتا تاتحي تبرق كاباخن كاب أنسي منكون سكتمامو كو خب دو خب لكي كو خب كو تليتي كو خب بي كو خبا كم تحاي دمغتي نخال اوتمان نا ايقن فليتي مريم يزم لكي مريم اسمريتي ناتي مريم اسمريتي لمسينا تقسي معدو خوين يترفني فقرنا كم تقالي كن رخبنا أبت ما أتوي تبق هدى زبالة ما أتوي نسعى كاب هرمت نسعى زخانة أتا واسمع خانة تبق أتا تكنيك نايا الدرار فقاون أي سأل أخوان تبقوا حانت ساقام زلا لعلي كديب كالها أو قرب تا أبت مرارس أنا يتي مسال الناي قرار خاقون خالي لعل قديم كلها قرب ناي ملحتات ويناي زي مسمع قرب ناي مقدال نايتي كنيت كسمع تنيحو مالاتيو أبتحتون بتزامادي أتوم كالات أزيوم تحيتوم سلزغنو من ألوات مستمم راس ناي تقنيت خاون خالي زون زيان كل تساقامات أستباحي للقو بحافش أغن كتسالي لممد كتسالي درفتات ببعينتهم أبستفل علي هرمت مصنع أنت دقاء أكايدك دمسخة تبق دمسي كواتس وخمس خيل يرأيني سلازي بحافشو دحاني نحجي توتسيت عبد حراي سلازي بلس دحراي تمليسك بسي خمالتي حجي غنيلنا